صحیفه تاجیکان در آینه تاریخ از روی اثر پیشوای ملت محترم امام علی رحمان تهیه می گردد. تاریخ را برای آن می آموزیم که از سرگذشت پر افتخار و عبرت آموز نیاگان آگاه شویم، سبق گیریم و این دانش ها را در ترتیب دادن نقشه معینی رشد امروز و فردای دولت و ملت کاربست نماییم. صحیفه تاجیکان در آینه تاریخ را از موضوع باختر و سوخت گهواره نخست دولت تاجیکان ادامه می‌دهیم. درباره منسوبیت اتنیکی مساگیت‌ها و وطن بودوباششان میان عالمان چندین عقیده‌ها موجودند. از قول گیرداد یورش آخرین کوروش بر ضد مساگیت‌های روانه شده بود که در آن طرف عرکس شاید آمو باشد زندگی می‌کردند. ملکه مساگیت‌ها زنی بود تومیریس نام که بعد مرگ شوهرش به جای او سروری می‌کرد. کوروش اول سفیران فرستاده از ملکه تومیریس خواهش زناشو شدن را می‌نماید، لیکن تومیریس پی می‌برد که کوروش نه اینکه قصد خواستگاری وی بلکه خواستگاری سلطنت مساگیت‌ها را دارد و پیشنهاد او را رد می‌کند. هنگامی که این حیله کار نداد، کوروش با فوج سربازان سرشمار جانب رود عرکس آمده بر ضد مساگیت‌ها جنگ آشکارا سر می‌کند. برای عبور نمودن سربازان او از بالای دریا کوپرک‌ها می‌سازد. در روی کشتی‌ها برای عبور نمودن جنگاوران برج می‌گذارد. وقتی که کوروش مشغول این کارها بود، تومیریس سویش قاصد فرستاد با پیغام زیرین: دست بکش شاه میدی‌ها از کاری که به آن سرگردانی. آخر تو نمی‌دانی که کار پیش گرفته‌ات با آنکه انجام خواهد یافت یا نه. بازیست و در سر امتان خویش پادشاهی بکن. به پادشاهی ما نیز خلل مرسان تا مشغول کار خویش باشیم. وقتی که کوروش سخنان تومیریس را گوش نکرد، وی یعنی تومیریس همه نیروهای جنگیش را گرد آورده به او حمله نمود. به من چنین می‌نماید که این محاربه از تمام جنگ‌هایی که بربری‌ها یعنی مساگیت‌ها تا این دم به سر برده بودند شدیدترینش بوده است. از روی شنیدم جنگ این طریقه رخ داده است: اول هر دو قشون از مسافه دورتر ایستاده به یکدیگر از کمان تیر انداختند. سپس وقتی که تیر کمان تمام شده است به جنگ تن به تن گذشته نیزه و شمشیر زنی کردند. قشون‌ها مدت دور و دراز به هم مقابل ایستاده هیچ یکی از طرف‌ها به گریز رو ننهاده است. نهایت مساگیت‌ها غلبه به دست آوردند. مورخان یونانی شهادت می‌دهند که جسد کوروش را بعد 1 سال مرگش پسرش کمبوجیا با بهای گران خریده در پسرگاد پایتخت نخستین امپری هخامنشی‌ها دفن می‌کند. مقبره کوروش کبیر در پسرگاد تا کنون محفوظ است که چون نشان از آن روزهای کهن به یادگار مانده است. ذکر باختر در کتیبه بیستم بار اول در قطار کشورهای مطیع دارا بعد خوارزم و پیش از سوغد رفته است. در ترجمه تاجیکی با نام بلخ آمده است. بار دوم و سوم نام باختر هنگام ذکر فرونشاندن آشوب فرد مروی آمده است. داراشاه گوید: مرو نام کشور به مقابل ما آشوب کرد. مرد فرد نام مروزی را آنها سردار انتخاب نمودند. پس از آن من ددرشیش نام غلامم را که شهردار بلخ یعنی باختر بود به مقابل او فرستادم. با او چنین گفتم: رو آن لشکری را که خود را از آن من نمیگوید نابود ساز. پس ددرشیش با لشکر رفت. اهورامزدا به من یاری داد. به خواهش اهورامزدا لشکر من آن لشکر آشوب کرده را بسیار کشت. از ماه اسریدیا 23 روز گذشته بود که آنها جنگ کردند. داراشاه گوید: پس از آن کشور از آن من شد. این است آنچه از طرف من در بلخ یعنی باختر کرده شد. باید قید کرد که قلمرو امپری بزرگ هخامنشی را سالهای آخر حکمرانی کمبوجیا پسر کلان کوروش و هنگام تخت شاهنشاه را به دست آوردن دارا یک شورش و آشوب‌های زیاد فرا می‌گیرد. ذکر این شورش‌ها را که از سر برداشتن قومت موغ آغاز یافته ضمن تلاش و کوشش‌های سرشمار دارا یک در دوام 2 سال پخش گردید، قریب در همه نوشتجات بیستون دوچار می‌آییم. اینک ذکر مختصر آن شورش‌ها که از زبان خود دارا آمده است. داراشاه گوید:
ин аст он ки ман ба хоҳиши аҳурамаздо дар ҳамон як соли пас аз он ки шоҳ шудам кардам. ман 19 бор ҷангидам, ба хоҳиши аҳурамаздо онҳоро мағлуб намудам ва 9 шоҳро асир гирифтам. аз тафсилоти муфассали дигар ошӯбҳо худдорӣ намуда ба сари он масъалаҳое меоям ки бевосита бо номи бохтару суғд ва тақдири давлатдории тоҷикон иртибот доранд. агар шӯриши фрадаи марвӣ аз марв ном ҳамсоякишвари бохтару суғд сар зада бошад, сарнавишти ошӯбангези гавуматаи муғ низ дар нисо ҳамсоякишвари бохтару суғд анҷом пазируфтааст. ногуфта намонад ки тақдири таърихии марву нисо бо бохтару суғд аз оғози тамаддун ва давлатдории орёиҳои сокини осиёи миёна пайвастагӣ дошт ва ба қавли муаррихон сарчашмаи растохези ҳаёти моддию мадании онҳо аввал паҳноҳои руди омуву сир ва сипас китоби муқаддаси авесто ва оини зардуштӣ гардид. гарчанде дар аҳди давлатдории ҳахоманишиён ҳудудҳои давлати паҳновари бохтарро аз лиҳози сиёсати давлатдорӣ, осон шудани гирдоварии андоз ва идоракунӣ ба сатрапиҳои бохтар, суғд, хоразм, порт, кишвари сакоиҳо тақсим карда бошад ҳам ҷунбишҳои истиқлолхоҳӣ ва соҳиб шудан ба тоҷу тахти ҳахоманишиён дар марзҳои собиқаи бохтар пайваста идома дошт. мувофиқи шаҳодати Геродот, хоразм, суғд ва порт сатрапии 16 буда 200 талант андоз мепардохтанд. бохтар сатрапии 12 ба шумор рафта 360 талант андоз медод. ниҳоят сакоиҳо вилояти 15-ро ташкил намуда ба маблағи 250 талант хироҷ медоданд. саҳифаи тоҷикон дар оинаи таърих дар мавзӯи бохтару суғд гаҳвораи нахуст давлати тоҷикон идома дорад.